دقيقة خلينا نظبط اللكزس واجي. ليش ما جيت البيت؟ الوقت تأخر. يلا. لا اله الا الله محمد رسول الا الله. لا اله لا اله. ما فكينا من الشوارع جينا هنا. لا اله الا الله محمد رسول الله. توكلنا على الله. إيه. يا مصور كاميرتك. لا اله الا الله. بسم الله. وقف اللكزس. بسم الله الرحمن الرحيم. الله يهدي الجامعة، المواقف كبيرة هنا وبرا قليلة. بسم الله، توكل على الله. لا اله يا رب افتح وجه يا رزاق يا كريم. يا شباب نسينا. شوف المكان ترزق فيه. الشمس وين؟ لا الرياح شمالية يا رب الشمال. بسم الله توكلنا على الله. يا رب كفينا شر المخدرات. ازعجونا هالمخدرات، الله كفينا شرهم. قارورة في عز. يا بابا ما تقدرش خليني. سيدي غوانا، سيدي سليمان شعبان. هلا هلا الله يهديك. اجلس. هلا بالاجواء الصباحية، الاجواء السكرانسيه. ايوه كده، خليك في حالك انت. حبيبي حبيبي، اسمع صوت الحياة، اسمع صوت الحرية، اسمع. خش الدش. اللي معايا شاكوبان. الله يشفيك يا رب. ارزقنا اليوم وافتح وجهنا يا حي يا قيوم. افتح وجه الجميع يا رب، وجهكم كلكم ان شاء الله يا رب. انستغرام. انا اليوم في الحارة. هلا بالزين. شنو يا رب؟ شنو في الحبايب؟ الله يرحمه. سيلفي. وش الكراعين يا رجل؟ كلها بروست. يا حبيبي الجهاز بصرك من العهد العباسي، انت المفروض تدخل موسوعة جينيس للتراث. يا التراث. اقول روح لاجليك الحين، روح. شو ايش؟ ليه عجب؟ عجب على الرجال. يدوي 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 يدوي، قرب قرب يدوي، قرب يا يدوي. لا اله الا الله. اقول انت حي. وقفك. وش جابك عندنا الحارة؟ وش جابك عندنا الحارة؟ علمني. طيب خليني اقوم. وقف. وش جابك عندنا الحارة؟ وقف. وقف وانت جالس، وقف وانت جالس، ايوه زي كذا. مين جابك عندنا الحارة؟ الله كتب لي اترزق هنا، وش الله كتب لك ولا مرت من قريش نطلتك هنا يا ابو هشام هذه؟ اقول روقنا روقنا. وقف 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 وقف. والله العظيم هذه الحارة ما يبي لها الا صنهان، هو اللي يعرف يربيكم كلكم واحد واحد. هذا اللي بالسجن. بالسجن ها؟ بيطلع يوم اعلمك كيف. إيه. متى بتجي يا صنهاء؟ الله يا صنهاء تجي تشوف الحارة هذه كيف اشكالها صاروا. بيجي يوم الله يفك اسرك يا صنهاء تجي الحارة، الله يفك اسرك. والله ما تزعل شيء انت. ما سوى شيء، بس طعن واحد وهذا ما له دخل صنهاء، هو اللي ما. شوف اللي وراك الخراب هذه كلها. بيجي صنهاء. اقول مرة طير اللي قال طيب بس يا رجال. صنهاء ايه هذا الاسم ده؟ هاي بيجي صنهاء. لا تهايل. سمبوسة وخر وخر، خلي دايم كل يوم الحارة في كذا هياط. لا توخر. قم قم. صنهاء! انا اخوي انا اخوي. والله الحمد لله يا اخي، تعال شوف الحارة يا اخي. شو اخبار امك فيها ناس جديد؟ جديدين يا اخي، قرب علوم. اقول في اشكال غريبة هنا يا ولد. شوفها شوفها شوفها. تعلومك اخبارك شلون الحارة؟ قبل من السجن طلع قاتل الضابط. اقول لا تجيب سيره الضابط. ما لا عقيد صار عقيد الحين. والله اي والله انت علومك اخبار الحارة شلونكم؟ المهم شوف شوف دقيقة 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 يا اخي. هذا طق هذا يتكلم ايه؟ والله من الصبح يطق. وشو؟ طق. شوف العكاز. دقيقة في واحد ثاني، في واحد ثاني. في واحد في الحارة. الله يجزاك. في واحد في الحارة. اقول ايه؟ واحد في الحارة يخزن مني. ليه مستوى دحوم؟ ما ادري يخزن مني كذا عشان يتميلح. شوي انشيرو. وينه وينه؟ ما ادري شوفه شوف الحارة. شوف الحارة. اقول هذا غريب. وش عنده؟ هذا هو خيشانه. حاطه بطل سوق الخميس. هذا هو خيشانه، هذا هو خيشانه يا صنهاء. هذا اللي قال عمده حارة. ما لا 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 هذا عمده، جو قريش طلعوا هنا، ما حتى قريش ما يبوه يا اخي. اقول خبرني هذا. ما يعرف صنهاء. ها؟ اعلم عنه. دميع دميع دميع. روقنا روقنا بس. لا اله الا الله. هلا وقف وقف وقف. ايه جانا النشبه. جاك النشبه. تدري من طلع من السجن؟ منو عمك؟ عمك صنهات. عمي الله يرحمه وقبره. لا طلع عمك صنهات غصبا عليك. شكلك تحلم. شوف اللي راح من هنا. لا شوف انا اوريك، ارجع خطوة ورا، ارفع ايدك فوق، هزي خصرك كذا. هذا عمك صنهات هذا. والله ما سويت شيء. الحمد لله. الله يسلمك، تكلم قبل شوي باللي صنهات. اقول عندي سؤال. من قال لك تحط البسطه قدام بيتي؟ اقول محمد هلا علمه لا يوقف هنا مرة ثانية. شوف هذا الشارع، شوف شوف هذا الشارع، هذا الشارع. ركزت. طيب وخر، خلينا نشوف الشارع. وخر وخر، خلينا نشوف الشارع. اسمع لا اشوفك هنا كثير بسطتك وروح. طيب ما تبغاني هنا بس يا ما وين تروح؟ انا ابي اروح، في عندي هياط في حارة ثانية. اقول اسمع روح شوف شغلك بعدين ارجع لي. خلاص؟ حش رجولك حش. يلا شوف الحارة، شد حركة جديدة تعلمتها؟ ورينا. ما شاء الله ما شاء الله. هذا مشبك. تعال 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 تعال. نسيت البيضة. بيضة؟ اسمع انا اشوفك انت الشارع قدام بابي، فاهم؟ شيل اغراضك واطلع احسن. يا اخي ما ابغى شيء، ما ابغى شيء، ما ابغى شيء. ما تبغى شيء؟ لا ماني شيء. تعال ما تبغى شيء. لا اشوفك، يلا تعال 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 تعال. خذ نفسك هذا، يلا. اسمع. اوه خلصنا من هذا بقى. تعال تعال انت يا جونا اليوم جو. تعال تعال ابوي، تعال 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 تعال. محمد تكلمني عنك، اخبارك؟ اقول لك حاجة. قول يا كرم قول. ما عيال اليوم حنا، ها؟ ما شاء الله ما شاء الله، ها؟ اكيد اكيد عيال اليوم. ما شاء الله. من وين هذا؟ هذا؟ اصلي وتقريدي؟ اسوبي انا. اقول اسمع، ايش رايك؟ نشربه. اللي يعجبك. ما عندي اي مشكلة. اكيد. الوقت اللي يعجبك. انت ناوي تشرب انت الحين؟ انا عارف شرب في اخر الليل ابوي. هو ده شوف الليل. تعجبني. ايوه. قول اسمع اسمع. وراك. قدامي. حلوة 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 والله. والله حلو. اسمع اسمع اسمع. والله صراحة جونا اليوم جو ما هذا. اسمع اسمع اسمع. ما زرعنا وضع. بعدين اسمع حركات. شفت الحين التلفزيون الدلوع هذا؟ اثنين جداد بالله لو سمحت انتوا الاثنين. ايوه ايوه توك جلست. اصلي اصلي تعال. خلاص دخول بلاش على طول تخش. تعال دكان فلوس. ادفع روح. بنكي بنكي. ايه بنكي. والله فلوس يا باباي. ايه ليه؟ والله شوف. هذا الضرب هذا الضرب هذا الضرب. تعال تعال. ايه والله العظيم هذا هو الضرب. هذا لا ايش فيك انت طال عمرك؟ ايش فيك؟ كيف تدخل على النادي؟ هذا ما جيت ولا عرفت اخش فيك. الضابط سوى لي كذا سوى لي كذا كذا. بهيمة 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 سوى لي. ليه تضرب التاجر؟ يا ابن الحلال لا جيت ولا لمسته، بس انبسط قدام بيته اقول له ابعد عن كيف تقول الشارع باسمه؟ شارع حكومة الله يحفظها لنا يا ابن الحلال، كيف تبغى نقول من الاثنين اللي معاه؟ خويه كذا مثلي. لا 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 شوف قاعد اتكلم مع خويي. ليه الحين تضرب التاجر خويك بعدين؟ انا